کسی دے۔ تکڑا کوئی آوے۔ صبر، صبر، صبر۔ صبر۔ صبر کر لو۔ ہلکا، ہلکا، ہلکا۔ بسم اللہ کرنا سر۔ ایک منٹ۔ بس، بس، بس۔ ہاں، ہاں۔ چلو۔ چلو بھائی۔ زور لوانے تو۔ صبح پہلے جناب اتھوں میں نکلیا واں بائی روڈ، اور بوٹ ظاہر ہے ہوا بہت تیز سی نا، بوٹ نہیں چلنی نا۔ تے ادھروں جناب تساں کی اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ دتی ہے، اس سائیڈ پر ست سیگمنٹ مکمل ہوئی گئے۔ اور ہن جناب میرپور سائیڈ سیم ڈے جناب تساں اپڈیٹ تکسو کہ اس سائیڈ پر جناب کیبلاں جڑیاں نے او پان لگے نے اور انہاں نی ساری اپڈیٹ تساں نال شیئر کرنے آں۔ رٹھوا ہریام برج نی ہر دن نی اپڈیٹ جڑی ہے اور انفارمیٹو جڑا او ولاگ ہونا، ہماری کوشش ہونی ہے کہ تساں کی جڑی بھی چیز باں اس نی کمپلیٹ انفارمیشن دساں۔ اور کل تساں کی دسیا سی کہ کس طرح والے جوائنٹس ہیں جڑے او اس جگہ پر لگسن، اور جڑے جوائنٹس انشاءاللہ لگنے سٹارٹ ہوسن، او بھی تساں انشاءاللہ سارا ویو دساں اس سائیڈ پروں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس تو پہلے تساں اپڈیٹ تکی ہے جناب اسلام گڑھ سائیڈ نی، اور ہن جناب میں آئی گیا واں میرپور سائیڈ، اور اس سائیڈ نی جناب کمپلیٹ جیڑی ہے نا اپڈیٹ او تساں کی دیساں۔ اور جس طرح کہ تساں کی سٹارٹنگ وچ دسیا سی نا کہ کیبلاں جیڑیاں نا او اس سائیڈ پر اج پاسن، چھیویں سیگمنٹ نیاں، اور اسلام گڑھ سائیڈ پر ست سیگمنٹ جیڑے نے مکمل ہوئی گئے۔ تے تساں نا جناب ایک گلہ جیڑا نا دور ہوئی گیا سی کہ میں اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ نہ دینا۔ تے کیونکہ تساں کی جس طرح کہ میں اگے ڈیٹیل وچ بھی بایا ہوا ہے کہ مصروفیت کچھ اس طرح نی ہونی ہے، اور ڈیلی نا جڑا ولاگ ہونا نا، کرنٹ ولاگ بنانا اور اس کی اپلوڈ کرنا، یہ بہت مشکل کم ہے۔ نارمل ولاگنگ وچ یہ ہونا کہ ولاگ بنتے ہونے ہیں اور اپنے ٹائم پر بندہ اپڈیٹ کر چھوڑنا ہوئے، لیکن یہ ایسا اسپیشل جناب ولاگ ہونا ہوئے کہ اس نا ہر ڈے نی جڑی ہے نا اپڈیٹ او شیئر کرنی بھی ہونی ہے۔ تے اس نے چ یہ ہے کہ پھر اس کی ولاگ بنانا، پھر مڑی کے اس کی ایڈٹ کرنا، پھر اس تو بعد جڑا سب تو بڑا ایشو ہے نا جڑا ساڑا پاکستان نا، او ہے جناب انٹرنیٹ، ٹھیک ہے۔ تے انٹرنیٹ نی خرابی جڑی ہے نا، یہ بھی جناب بہت دفعہ اگے آئی جانی ہے کہ یقین کرو ولاگ لیٹ ہوئی جانا میں۔ تے ہن میں پہنچی آیا واں میرپور سائیڈ برج نے اوپر۔ تے تساں کی اتھے نی ساری ایکٹیویٹی بھی دسنے آں۔ ٹاپ اپر تساں کی پتہ نا کٹنگ وغیرہ ہون لگی ہوئی ہے، اور اس تو بعد جناب پھر جلنے آں اینڈ اپر۔ تے تساں کی جناب دسنے آں کیبلاں نا پروسیس اور باقی جناب ڈیٹیل اتھا جائی کے مزید شیئر کرنے آں۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، اسلام گڑھ سائیڈ پروں تساں کی ساری اپڈیٹ دتی ہے، اور ہن جناب میں پہنچی آیا واں میرپور سائیڈ۔ اور جس طرح کہ کل نے ولاگ وچ دسیا سی نا کہ جوائنٹس واسطے جڑا نا او کٹائی شٹائی ہوئی رہی ہے، اور جڑے جوڑ نا انہاں کی کھولی رہے نے اور سیٹ شیٹ کری رہے نے، تکن لگے سارا ویو تساں اگین۔ اور اج میرپور سائیڈ پر جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ کیبلاں جڑیاں نے او پان لگے ہوئے نے، تے چھیواں سیگمنٹ ہے جڑا اس نے اندر، اور جلی کے تساں کی دسنے آں جناب کیبلاں نا سارا پروسیس، اور اس تو علاوہ جناب کیا کچھ ہوئی رہیا ہے، یہ بھی جناب ساری اپڈیٹ تساں نال شیئر کرساں۔ اج رٹھوا ہریام برج میرپور سائیڈ پروں۔ اے تساں ماڑا سپیشل ولاگ تکی رہے ہو۔ اور جناب جیڑا اک ولاگ جیڑا نا اج نی اپڈیٹ جیڑی ہے تساں نال میں شیئر کیتی سی اسلام گڑھ سائیڈ نی۔ تساں نی بہت زیادہ فرمائش پر جناب اج اسلام گڑھ سائیڈ نی ساری اپڈیٹ تساں نال دتی ہے۔ اور اس سائیڈ پر ست سیگمنٹ جیڑے نا مکمل ہوئی گئے۔ اے تکنے پے ادھر ہن پہلا جنریٹر چائی چھوڑیا نے، نواں جنریٹر جیڑا نا اس جگہ پر فکس ہویا ہوا ہے۔ تے اس کی جناب آن کری چھوڑیا، اس نے پر ہن مشیناں وغیرہ چلان لگے ہوئے۔ صبح پہلے جناب اتھوں میں نکلیا واں بائی روڈ، اور بوٹ ظاہر ہے ہوا بہت تیز سی نا، بوٹ نہیں چلنی نا۔ تے ادھروں جناب تساں کی اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ دتی ہے، اس سائیڈ پر ست سیگمنٹ مکمل ہوئی گئے۔ اور ہن جناب میرپور سائیڈ سیم ڈے چ جناب تساں اپڈیٹ تکسو کہ اس سائیڈ پر جناب کیبلاں جیڑیاں نے او پان لگے نے اور انہاں نی ساری اپڈیٹ تساں نال شیئر کرنے آں۔ رٹھوا ہریام برج نی ہر دن نی اپڈیٹ جیڑی ہے اور انفارمیٹو جیڑا او ولاگ ہونا، ہماری کوشش ہونی ہے کہ تساں کی جیڑی بھی چیز باں اس نی کمپلیٹ انفارمیشن دساں۔ اور کل تساں کی دسیا سی کہ کس طرح آلے جوائنٹس ہیں جیڑے او اس جگہ پر لگسن، اور جیڑے جوائنٹس انشاءاللہ لگنے سٹارٹ ہوسن، او بھی تساں کی انشاءاللہ سارا ویو دساں اس سائیڈ پروں۔ اچھا، ہن جلنے آں اینڈ پر، تساں کی دسنے آں جناب ساری کمپلیٹ اپڈیٹ اتھے نی۔ فائنلی پہنچی آئے آں جناب بالکل اینڈ پر، اور تکن لگے ہوسو کہ کیبلاں جیڑیاں نا انہاں نی کٹنگ وغیرہ کری کے تے بالکل اینڈ پر لئی آندیاں ہن۔ اج میرپور سائیڈ پر چھیواں سیگمنٹ جیڑا ہے اس نے اندر کیبلاں پیسن، اور اسلام گڑھ سائیڈ پر جس طرح کہ ماڑا لاسٹ ولاگ تکیا، اس سائیڈ پر ست سیگمنٹ جیڑے نے مکمل ہوئی گئے۔ فرسٹ ٹائم میں جائی کے تساں کی اسلام گڑھ سائیڈ نی ساری اپڈیٹ دتی ہے، اور اس لے تساں تکن لگے ہو میرپور سائیڈ نی اپڈیٹ۔ کیبل جیڑی ہے او تیار کری چھوڑی ہے، اور جس طرح تساں کی پتہ نا کہ 1 بائی 1 جیڑا ہے او کیبلاں پینیاں نے، اور ہر سیگمنٹ نے اندر چار جیڑیاں کیبلاں نا او مکمل کرنے نے، چار پائپ یعنی کہ مکمل کرنے نے، اور اک پائپ نے اندر 15 کیبلاں جیڑیاں نے او پینیاں نے۔ اور اس کنکریٹ کی جیڑا نا او مضبوط رکھنے واسطے، اپنی جگہ پر فکس رکھنے واسطے انہاں بیماں کی کیبلاں نا استعمال ہونا ہے۔ اللہ کرنا سر۔ ایک منٹ۔ خلاص۔ بس، باہر بس۔ ہاں، ہاں۔ چلو۔ چلو بھائی۔ تکڑا کوئی آوے۔ ہر سیگمنٹ نے نال تساں کی پتہ نا کہ کیبلاں نی جیڑی لینتھ ہے نا، او ودھنی جانی ہے، کیونکہ جتنے بھی سیگمنٹ اگے بنی رہے نا، انہاں ساریاں چوں جیڑی بھی کیبل پینی پئی ہے نا، او 40 میٹر نے بیم نے اندر جائی رہی ہے۔ بالکل جناب، اور اندر آلی سائیڈ اپروں تساں کی میں جائی کے ویو تکاساں کس جگہ اپروں اے کیبل باہر نکلنی ہے۔ جیڑے ماڑے ریگولر ویورز ہیں انہاں کی تاں پتہ ہوئے، لیکن جیڑے نیو ویورز ہیں نا، انہاں کی جناب گائیڈ کرساں۔ اور اے سامنے آلی سائیڈ اپروں تساں تکن لگے جتنے بھی پائپ ہیں نا، اے سارے جناب، انہاں نے اندر 1 بائی 1 جیڑا نا او کیبلاں پیسن۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں تساں اے ویو تکن لگے ہوئے ہو، اور اج میرپور سائیڈ پر جیڑا چھیواں سیگمنٹ مکمل ہویا سی، اس نے اندر کیبلاں پینیاں پیاں۔ تے ہن میں تساں کی دسن لگیا جناب، اندر آلی سائیڈ اور 40 میٹر نا بیم ہے نا جیڑا، اس نے اندر آلی سائیڈ اپروں اس ٹرمپٹ پلیٹ نے اندروں جیڑا کیبل باہر ایسی، اے تکو۔ 40 میٹر نا جس لے بڑا بیم بنتا سی نا، اس نے اندر آلریڈی جیڑیاں نا اتنیاں ہی جناب کہ 64 جیڑیاں پلیٹاں سن نا، او لائی چھوڑیاں سن۔ رٹھوا ہریاں برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال میں شیئر کری رہیا۔ میرپور سائیڈ اپروں فرسٹ ٹائم تساں تکیا ہوا ہے اسلام گڑھ سائیڈ نا ولاگ، اور ادھر نی ساری اپڈیٹ تساں نال میں شیئر کیتی ہے۔ اور اج میرپور سائیڈ پر جیہڑا نا کیبلاں پین لگیاں اور چانس ہیں کہ انشاءاللہ کل سیکنڈ ٹائم جیہڑا ہے او رزلٹ آئی جاسی کنکریٹ نا۔ اور پھر انشاءاللہ انہاں کیبلاں کی جناب سٹریسنگ کرسن، انہاں نے اگے بلاک لاسن، ویجز لاسن، اور انہاں کی جناب جوڑی کے پھر انہاں نے اگے مشین لگنی ہے، اور اس نے نال جیہڑا ہے نا ہائیڈرولک طریقے نال جناب انہاں کی سٹریس کرنے۔ شکریہ، شکریہ۔ اور یہ اج نا جناب سپیشل ویو تساں تکی رہے ہو کہ میرپور سائیڈ اپر جناب کیبلاں جیہڑیاں نا او پین لگیاں، ون بائی ون جیہڑا پنج پنج کیبلاں نا جیہڑا او سیٹ بنایا ہونا میں، اور ایک جیہڑا پائپ ہے نا اس نے اندر 15 کیبلاں پینیاں۔ اے میں کافی دفعہ تساں نال میں انفارمیشن شیئر کیتی ہے، اور تکن لگے ہو تساں کہ ایک کیبل جیہڑی ہے مکمل کری کے پھر نیکسٹ کیبل جیہڑی ہے نا او پانے۔ موسم اج نا جناب انتہائی سرد ہے، انتہا درجے نی سردی ہے جناب اج، اور سورج جیہڑا نا صبح نا بالکل کونی نکلیا، اور تکن لگے ہو، لیکن سردی ہے، گرمی ہے، بارش ہے، طوفان ہے، آندھی ہے، لاک ڈاؤن ہے، کچھ بھی ہے، صحیح پتہ نہ کہ رٹھوا ہریاں برج نا کم جیہڑا او کنٹینیو رہنا ہے، ڈے اینڈ نائٹ۔ کل انشاءاللہ انہاں کیبلاں کی میرپور سائیڈ پر جیہڑا نا او سٹریسنگ پروسیس ہوسی، اور اس تو بعد جناب گینٹری جیہڑا نا میرپور سائیڈ پر بھی ستویں سیگمنٹ چ لگی جاسی۔ بالکل جناب، اور پھر اس سائیڈ پر جیہڑا ستواں سیگمنٹ مکمل ہوسی، پھر 14 سیگمنٹ جیہڑے نا او مکمل ہوئی جاسن۔ اچھا، ہن جلنے آں اندر آلی سائیڈ پر اور تساں کی دسنے آں، کافی ٹائم ہوئی گیا اس کیبل کی پینے اور اتھوں نکلسی ہے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کوئی نہیں آئی رہی۔ جس جگہ اپروں کیبلاں پانے نہ پے، اس جگہ پر بھی اسے طرح ٹرمپٹ پلیٹ لگی ہوئی ہونی ہے۔ اور جس طرح کہ تساں کی دسی نا بھی ہونا، اسپیشلی جیسے ہی اے ٹرمپٹ پلیٹاں جیہڑیاں اس جگہ پر لگنیاں نا یا ویلڈ وغیرہ ہونیاں نا، تے انہاں نے اندروں باہر آلی سائیڈ پروں کیبلاں پینیاں نا اور اس جگہ پروں آئی کے کیبل باہر نکلسی۔ کافی ٹائم ہوئی گیا ویسے نہیں آئی رہی۔ کتنا انتظار کروانا ہے؟ اے دوسریاں تاں ہلن لگیاں نے، لگنا کہ بس ہن آونے آلی ہے کیبل۔ اس دفعہ بہت زیادہ انتظار ہوئی گیا یا میں جلدی آئی گیا۔ او تکو جناب، نشان نظر آیا ہے؟ اے تکو۔ اس طرح جناب کری گیا نا، ون بائی ون جتنیاں وی کیبلاں ہونیاں نا، اے تساں کی دسی نا کہ اے پینیاں ن۔ اور انہاں نا اے مقصد ہونا کہ اے اس کنکریٹ کی جیہڑا نا مضبوط رکھنیاں ن اور پھر انہاں نی سٹریسنگ ہونی ہے، انہاں نا اس پائپ نے اندر جیہڑا نا او گروٹنگ ہونی ہے، یعنی کہ کنکریٹ یا ہونا نا سیمنٹ، او اس نے اندر بھرنے ن تاکہ اپنی جگہ پر فکس رہون۔ اے ہن اس کی جناب اتھوں کھولسن، اجے مزید اے باہر اچھسی، اس تو بعد جناب انہاں نے اگے کپ لاسن اور پھر جیہڑا نا انہاں نے اگے ویجز ہونے چھوٹے چھوٹے، ہر کیبل نے اگے لگنے نے، جس لے کیبلاں مکمل ہوئی جاسن۔ اے سارا پروسیس سی جناب اج نا۔ بس بھائی۔ کیسی لگی ہے جناب اج نی تازہ ترین اپڈیٹ؟ اج سیم ڈے جناب تساں کی میں دوواں سائیڈاں نی اپڈیٹ دتی ہے، اور تساں اکثر جناب یہ گلہ کرنے سو، لیکن ہے کہ تساں کی پتہ نہیں کہ اس سائیڈ پر جانے نا تھوڑا جہا پرابلم ہونا ہے، اور ڈیلی ادھروں ولاگ بنانا، اس کی اپلوڈ کرنا، اس نے جتنا ٹائم لگی جانا، لیکن انشاءاللہ ہر سیگمنٹ تساں کی اسلام گڑھ سائیڈ نا لازمی انشاءاللہ ویو کرائے کرساں۔ تے اے اپڈیٹ تکی ہے تساں میرپور سائیڈ اپروں، اور تساں کی دسیا جناب کہ اج جیہڑا چھیواں سیگمنٹ ہے نا میرپور سائیڈ، اس نے اندر کیبلاں جیہڑیاں پئی گئیاں۔ تے ہن جناب میں تساں کولوں اجازت چاہساں، انشاءاللہ نیکسٹ جیہڑی بھی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔